عائشه سان آفيس ۾ ڪم ڪندو آهيان. انهن جو فون بند آهي، توهان پليز انهن کي سڏ ڪجو. عائشه جي ته شادي ٿي وئي ۽ پنهنجي هسبينڊ جي گهر هلي وئي. ڇا؟ جي. مون ڪراچي جي سڀني ٽريول ايجنسي تي پنهنجا ماڻهو ڇڏيا ها ۽ هتان هڪڙي ٽريول ايجنسي سان معلوم ٿيو ته اتان ثنا ۽ سهيل جا يو اي اي لاء ٽڪيٽ بڪ ٿيا ها ۽ اهي وري ڪينسل ٿي ويا. انهيء جو مطلب ته ٻئي ڄڻا زنده آهن. ڇا ڳالهه آ؟ ائين سواليه انداز ۾ بيٺي آهين؟ ڇا اسان ڪو دنيا جو اٺون عجوبو آهيون؟ اٺون عجوبو ته ڏسان پئي. هي ڪهڙو مذاق آهي؟ هي ڇوڪري ڪير آهي؟ هي عائشه آهي. عائشه عطا محمد. هي منهنجي زال آهي. تاريخ پنهنجو پاڻ کي دهرائي پئي. تون شايد منهنجي تڪليف کي ڪونه ٿي سمجهين. سمجهان ٿي. مون کي ڏک ٿيو آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.